سایهٔ سقفینده آرام اوتوروب آل یزید. سایهٔ سقفینده آرام اوتوروب آل یزید. الله بو سرای علوی، دشت غم‌افزاری گزیر کیم حرم آهولری. صحن شهدا جوجه‌لری، منه باخ. قول قاناد باغلی او وحشتلی بیابانی گزیر. آی، آی، آی. جانیم، جانیم، جانیم. جانیم. به، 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 به. یئنه آزاد اولا انسان، قویالار اؤز باشینا. اؤزو تصمیم توتا. آج، سوسوز، عریان گزیر، ولی بونلارا مهلت وئرمه‌ییبلر، بیر قدم قالسالار، هم آج ایدیلر، هم سوسوز. پشیمان اولمادیم شعری باشلاماغیمدا. آلدیم سیزدن مطلبی. نه قویورلار بیرینی اوخشاماغا، آغلاماغا. ائوینده قیزین اولسا، بالاجا باجین اولسا بیلرسن، قمچی الده. ابوالفضلدن اوتانیرام، بلکه اون عباسدیر. رقیه دئدی: «کاش آبیم ابوالفضل اولایدی.» بویورور، انسان سرطانی وار، 27 سنی وار، جوان. دئییر: «ننه‌سی زنگ ووروب فلانی ابوالفضله، دئنن بالام اؤله، بالام اؤله.» قارداشیم بویوردو: «سرطانی وار. منه دئمه‌یین، رقیه‌دن ایسته‌یین.» قمچی الده باشینین اوسته نگهبانی گلیر. گونده بیر منزل او یولدان اولونور تعیین طریق. قوشون اهلی گئجه آسوده، تن آسانی گزیر. بودور اصل مطلب. نیزه‌داری سر شاه شهدا دردی خبر. اؤزو نادان سؤزو، اما دلی دانان گزیر. اولمادی منزل اولده، دئییر آب و علف. بیر یئره دوشسه قوشون، نعمت ارزان گزیر. او گونو تعیین ائله‌دیک بیز ایکی منزل بیردن. بورا باخین. ایکی بنده سیزی قوناق ائدیرم. او گونو تعیین ائله‌دیک بیز ایکی منزل بیردن. هامی گؤردوم یورولوب. آه، دایان سن امام زمان. دایان سن امام زمان. بو آسانلیق او جمله‌نی دئمه. گرک بورادا ناله قالا. هامی گؤردوم یورولوب، یاتماغا فرمانی گزیر. رقیه‌نی آل نظره. دوه‌لر یورغون اولاندا گرک اؤلسون بالالار. دئیه‌میرم. دوه‌لر یورغون اولاندا گرک اؤلسون بالالار. آیاق اوسته یومولوب گؤزلری رؤیا. گزیر ناقه‌لر حلقه ووروب اورتادا یاتدی سرا. عصمت اولدوقلاری بیر پرده‌دیر، پنهانی گزیر. آغالار، او قدر یورغون ایدیلر، فرش ایسته‌میردیلر. رختخواب ایسته‌میردیلر، فقط دئییردیلر: «عمه، بیر یئر اولا یاتاردیق. عمه، بئله یورولموشوق.» خارابانی کول اوستونده یازیر. مگر عالمده اونون عترتی دیوانه گزیر، آی دیوانه. واریدی بیر قیز او قیزلاردا، بلی سنّی اوشاق. آه، آدام وار. واریدی بیر قیز او قیزلاردا، بلی سنّی اوشاق. کربلادان گؤزوم اوندایدی کی جانانی گزیر، او باشی فرصتیم اولمادی قویام صندوقا. یارالی باشی دئدیم کیم شب ظلمانی گزیر، وقتی دئییل دوه‌لر یورغون اولاندا. پس بو یارالی باشیمین دردینه دیه‌جک، قویمادیم صندوقا. نئیله‌دیم؟ آغار نیزه اوسته، باشی قویدوم یئره، یان-یانا یاتاق. گؤردوم اور خیرداجا قیز ووردو قضایانی گزیر. منه باخ، منه باخ. بویلانیر، هئی منه دقتله باخیر، هئی، هئی، هئی. هردن ده یارالی بابا، کربلادان هلهله‌دن قورخموشام بابا. سودان ایچمه‌رم، اصغر اؤلندن حرمله‌دن قورخموشام. آی، آی، آی. یوخو حالینده یالاندان اوزومو دؤندردیم. گؤرم آخر ندن اؤترو او نوه چانی گزیر. اؤزومو ووردوم یاتان آداملار کیمی یوخو حالتینده. پنجه‌سی اوسته گلیب تعظیم ائله‌دی او باشی. جرأت ائتمیر گؤتوره. بابا، یارالی باشیما قوربان اولوم، بابا. جان، جان، جان. بابا، کاش بو یارالی باشی وئره‌لر منه، بابا. بابا، قویارام یارالی باشا وسطه، دولارام باشینا. آه، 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 آه. جرأت ائتمیر گؤتوره، زمانی گزیر، اوچ دنه‌سی قالدی. دیزلرین قویدو یئره، اللرینی ساغ سولونا. دئدی مدتی گؤزوم.